السلام علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے منقاص شان معتقد ہک نویں کلپ دے نال۔ اڄ میں دعوت ݙتی ہے نذیر حسین نوتکی صاحب کوں کہ میں انہاں کولوں ٹائم گھدا کہ میں کہ ساکوں 8، 10 منٹ اپݨی شعر شاعری ساکوں سݨاؤ، ساکوں لطف اندوز کرو۔ تے انہاں ساݙے شفقت کیتی ہے، او آئن، حالانکہ ٻاہر اتنی بھیڑ ہے، اتنی سردی ہے، اوندے باوجود اپݨا او قیمتی ٹائم کڈھ کے تے او ساݙے کول اتھاں اݙے تے آئن دکان دے اتے۔ تے اساں تہاکوں جناب عالی اوندی ویڈیو ݙکھیندے ہیں، تہاکوں اوندی شعر شاعری سݨیندے ہیں اور اوندے نال تہاکوں تعارف کرویندے ہیں۔ اے ہن مستری نذیر حسین نوتکی صاحب۔ تے اے تہاکوں شعر سݨیسن، انہاں دا تھوڑا شعر سݨو تے لائک we کرو، کمنٹس وی کرو اور ویڈیو شیئر we کرو۔ السلام علیکم میرے دوست عزیز بھائی، ݙیکھݨ والے، ہک میں ہک ݙو قطعہ سݨانا، ایندے تے توجہ رکھو۔ کل نال اکھیں دے ویکھ آیاں، بے درد نوں غیر دے ہاں تے۔ واہ واہ۔ سوہݨے ہونٹھ گلابی جئیں پئے ہن کم بخت دی بانہہ تے۔ چپ ہو کے سرکار ہوݨی ہن خوشیاں دی او تھاں تے۔ الٹا ویکھ کے ہس پئے ہن مجبور غریب دی تھاں تے۔ واہ واہ۔ میں ساری رات بے چین ریہاں، تیݙی یاد دے وچ پئے کُٹ ڳئی۔ جاں فجر دے تارے چمک ݙتی، ہر آس غریب دی ٹُٹ ڳئی۔ کے پچھدا جگر حیات کنوں، جیڑھی درداں دی پئے لٹ ڳئی۔ آ ملک الموت احسان کیتم، تیݙے ظلماں توں جند چھٹ ڳئی۔ جݙاں شام دے سائے ڈھل ویندن، ہو ویندی رات دی شاہی۔ معمول مطابق آرام کریندن، راہگیر مسافر راہی۔ کدی اس پاسے، کدی اس پاسے، کئی رات آرام نی آئی۔ ایہو فجر دا تارا سونہہ چا ݙیوے، ہووے آخری آس الہی۔ اڄ بخت اقبال بلند ہسی، چاں ڳوٹھ ہسی، ڳل ڳل ہسی۔ ٻیا حسن دے عین ݙوپہر ہسی، ٻیا سکھ دا ڳل تے ڳل ہسی۔ میݙی غربت ویکھ ٻلیندا نئیں، رب ڄاݨے کی ول جھل ہس۔ جتھاں پیر ہوویس اتھاں خیر ہوویس، یا ریاض دعا پل پل ہس۔ واہ واہ۔ جیڑھا گزرا ہے جو عید دا ݙینہہ، ٻہوں اوکھا یار نبھایا ہے۔ نئیں ہاسا آیا چہرے تے، ایں خوشیاں توں دل چایا ہے۔ پیاں ہر کہیں عید مبارکاں جھلین، میں روندیں وقت نبھایا ہے۔ شالا اڳلی عید تے خیر ہووے، منصور وݙا گھٻرایا ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ ٻیا ایچ ڈی شعر سݨا، ایچ ڈی 2021۔ چن دل والا ہے جیویں دل آکھی، کر ظلم توں میرے دل تے، میݙا اپݨے دل تے زور کونی، زور جناب دے دل تے۔ انج ہر دل وی تیݙی قدر نہ ہوسی، ڳل لکھ لے ریاض دی دل تے، جیندے ٻاجھ نہ گزرم دل کملا، اوندی ڳل رکھݨی ہے دل تے۔ واہ واہ۔ کے پچھدائیں گزر نذیرے دے تے میں جے مست ملنگ کانی۔ دیسی کانٹی شال تے دھاڳا ٻیا ایں توں سوا چند کم کانی۔ متاں آکھیں امیر ہوسی، کوئی بسترا پوش پلنگ کانی۔ ایجھا ورثہ ہے میرے پیو ݙاݙے دا، میرے سدھرݨ دا کوئی رنگ کانی۔ میکوں آہدا تیݙی ݙیہاڑی تے میݙی ݙیہاڑی تے ادھے دا فرق ہے، تیݙے کول ٹھیک ٹھاک سرمایہ ہوسی۔ میں آکھیا میݙے کول نہ کوئی سرمایہ ہے، نذیر امیر ہے۔ توں چن دے وانگ چمکدا ہے، میݙا حال نماز فقیر ہے۔ آ ڳل چا لا میں اجڑے کوں، میݙی بدل ویسی تقدیر ہے۔ تیرے تن تے پئی کپڑے وٹاں تے نذیر دی اے جاگیر ہے۔ ساوی سرمایہ کہوٹا چھوڑ ݙیساں، توں فکر نہ کر۔ واہ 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 واہ۔ خون بھری فریاد کوں او دلدار تاں ٻٹ سمجھیندے۔ اے الٹی چال زمانے دی ہر ڳالھ الٹ سمجھیندے۔ بھاویں رو رو کے جند نکل ونڄے، او کوڑ تے ݙٹ سمجھیندے۔ ایہاں دو اقبال مقدر تے دلدار جو گھٹ سمجھیندے۔ واہ واہ واہ۔ اے روز دیاں جھݨکاں ٹھیک نئیں، ہر ویلے شوخ کلام نہ تھی۔ چلو ٹھیک ہے، ول میں روساں نئیں، میݙی خاطر توں بدنام نہ تھی۔ ایہو آکھیا من جب غیر پیون، توں اے جیہاں سستا جام نہ تھی۔ ٻئے لوک اقبال کوں بے شک مارن، توں کہیں دا پیش امام نہ تھی۔ تنہا ٻݙ ڳیا تر تر تے، ہتھ مئی ہولا رکھ تے، بچیاں میں مر مر تے۔ ایہو پہلا قبر سوال کیتا، جݙاں لڳدے ڳئے دفنا کے۔ تیݙا کوئی نئیں ݙکھیا دنیا تے، کیوں آئیں حال ونڄا کے۔ جیں ویلے دا توں آیا ہیں، ہن کل مردے غمناک اے۔ شک نہیں کہیں آوݨا ہی، جیڑھا ٻیٹھے سامعین تے کن لا کے۔ اٹھی قاضی کھول کتاب ݙکھا، اونوں وقت نماز دا۔ اٹھی قاضی کھول کتاب ݙکھا، اونوں وقت نماز دا تھیا یار آ ڳئے۔ اونوں پاک مؤذن اذان ݙتی، گھٹ کھول توں سرکار آ ڳئے۔ ہن ہک پیر توں فرض عظیم نوں ہے، ہݨ سر توں پاݨی تار آ ڳئے۔ بس شاکر نماز قضا پڑھسوں، تھی ادب کروں دلدار آ ڳئے۔ جیویں میکوں آݨ روایا ہی، اونویں میں وانگوں پل پل روسیں۔ نہ ݙکھڑے آݨ ونڈیسی آ کوئی، دیواراں نوں ڳل لا ول روسیں۔ ہک واری رو کے تھک ٻہسیں، ارمان تھیسی آ توں ول روسیں۔ بس شاکر فرق میعاد دا ہے، میں اڄ رناں توں کل روسیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آہدے جوانی دی ابتدا ہی، شباب بھریوں تاں کیا کریسیں۔ واہ واہ۔ ہݨ وی دلاں تے پہاڑ ٹوٹن تے کل قیامت بݨا ݙکھیسیں۔ لچک کمر دی، بݨتر اکھ دی، کہالی رب دی توں نہ سٹیسیں۔ یقین تھیوے حسین کونی تے حسن پرستاں کوں تھاں مریسیں۔ ایݙا سوہݨا توں وی کونہیں جیݙا فخر کریندیں۔ ایݙا کوڑا میں وی کونہاں جیݙی نفرت کریندیں۔ لوکاں دیاں پئیاں ساریاں دیاں منیندین، میݙی کہیں ڳالھ تے نہ اثر کریندیں۔ نذیر ہریانے خدا گواہ ہے، پتہ نئیں کیویں زندگی بسر کریندیں۔ ساوی سرمایہ، I am not coming, you wait the camera.